يلا غزوان نروح. هسه راح اسالها. What is your name؟ سارة. ساره. سارة أو سارة نفس الشيء. نفس الشيء، بس ساره يعني تار. سارة عربي، سارة English. English. وين From America, Alabama. وين بامريكا انت؟ Where do you live in America? Alabama. وين؟ هل جميل. هل جميل؟ يعني نيويورك؟ No، نيويورك. كلية. نيويورك مجنون. مش رجع اصور. نروح للباب على مود تجيب الشيخ حمد. هلا كان كيف. سارة سارة، شعر شعر شعر. هلا. دبكة دبكة، مصباح مصباح، يلا مصباح مصباح مصباح. قاعد حرام. هلا شعر. قول لها شيخ شيخ شيخ. شعر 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 شعر، no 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 no، صح، شيخ شيخ شيخ. شيخ غزوان. شيخ غزوان. شيخ غزوان. شيخ وسام. على الشوارب. على الشوارب، على الشوارب. جواب الصالح. جواب الصالح. لا لا، حناطة ليش تاكل واحد؟ لا. ها؟ No good بسطان، no good هذا. تحكين عليه. آه.